Assalamu alaikum bonjour les amis, bonjour les abonnés et bonjour aux personnes de passage qui regardent la vidéo Hadi. La vidéo Hadi elle fait suite à la vidéo les d'être juste avant où l'intitulé Tahakan, est-ce que l'armée algérienne peut pousser le pays vers l'avant ou est-ce que l'armée peut tout gérer? Quand je dis tout gérer, c'est-à-dire gal qita'at تربية تعليم tourisme صناعة شيء من هذا القبيل. J'ai pris dans ma vidéo l'exemple de l'armement parce que voilà on parle de l'armée algérienne, donc j'ai pris l'exemple de l'armement où donc j'ai eu des réactions de gens مازالهم امنين بواحد الاشياء باللي l'armée elle peut tout gérer ou faire. Oui, confondre l'armée يقول لك oui l'armée c'est la garante. J'ai l'impression franchement راني نهضر مع دراري صغار هما اللي confondent les sujets, c'est-à-dire تهضر له على un sujet تقول له شوفوا l'intitulé de la vidéo, est-ce que l'armée peut pousser le pays vers l'avant ou l'innovation, ou est-ce que l'armée peut diriger tous les secteurs d'activité dans un pays. مانيش نهضر على l'armée le contexte ou ses missions institutionnelles et constitutionnelles, c'est-à-dire donc mettons un exemple tout simple. Par exemple la police, est-ce que la police peut gérer un pays ou mener le pays vers l'avant? Vous allez me dire non. La police خدمتها وشنو هي؟ خدمتها مع civil auprès des agglomérations عندها واحد المهام de l'enquête, le maintien de l'ordre, soit من هذا القبيل. Est-ce que الحماية المدنية, est-ce que la sécurité civile algérienne peut mener le pays vers l'avant, ou là l'innovation, ou là gérer tous les domaines? Non, تقولوا لي الحماية المدنية عندها واحد المهام. Est-ce que ناخذ exemple maintenant تاع un ministre à l'éducation nationale? Est-ce qu'il peut s'occuper d'une armée, ou la gérer la police, ou la gérer un ministère de l'Intérieur, ou la gérer le ministère de l'Agriculture? Vous allez me dire non. L'armée, est-ce qu'elle peut faire ses missions? Je dis non. Du mal, tu dis du mal à notre armée, ou notre état-major, contre le bled. Il y a واحد التناقض incroyable, alors que les missions des armées à travers le monde sont bien définies. Un petit paragraphe يقول لك هاد l'armée في البلاد عندها هاد المهام. D'accord, عندها واحد المهام. كاين des armées عندهم des plus de missions, كاين des armées عندهم moins de missions. D'accord. Donc on se retrouve le dilemme, le dialogue de sourds. كاين ناس même ils m'ont tellement cassé la tête, je vous le cache pas, je vais les enlever de la chaîne, نحيهم ما يقدروش يزيدوا يكسروا لنا رسالنا parce que c'est un dialogue de sourds. J'ai l'impression de communiquer مع ناس ما عندهم حتى مبدأ في راسهم الداخل. C'est-à-dire je parle pas de la mission principale de l'armée, surveillance des frontières, l'intégrité territoriale ou la stabilité du pays. Avec la stabilité du pays, il y a des paragraphes qui limitent l'action de l'armée. D'accord, la stabilité du pays. Et l'intégrité territoriale. Protection, et la protection, si on peut traduire, des frontières. L'armée. Une armée, est-ce qu'elle peut créer ou faire de la créativité ou de l'innovation dans l'industrie? Non. Non. Parce que les gens ne répondent pas. D'un principe qui me comme comment vous dire, ils me répondent le nationalisme ou le qalb, ils répondent avec le cœur, ils me répondent avec les tripes, ils me répondent pas avec leur cerveau. Sénat, je sais de quoi je parle, quelle que soit l'industrie, j'ai eu la chance أنا شخصيا خدمت dans différentes industries très très lourdes ou moyennes ou légères si vous voulez. Vous pouvez même pas vous imaginer les contraintes اللي كاين في الصناعة وعلى une armée, c'est-à-dire une institution militaire ما تقدرش وحدها, elle se lance dans des projets pharaoniques tels que la fabrication d'équipements. Tout simplement. ما تقدرش. نعطيكم un exemple, vous allez me comprendre. تاخذوا ان فيلو, خذوا حاجه سامبل, ان فيلو, غير فيلو برك, ما نروحوش لحاجه بعيده. فيلو باش تصنع ان فيلو à 100% national, ولا تقول لي هذا الفيلو عنده ان تو دانتيغريتي ولا حوايج من هذا القبيل, دوك لازم لك ان ديرايور يفورنيه لك واحد
Les pneumatiques يجيب لك un autre fournisseur, les plastiques اللي فيه يجيب لك un autre fournisseur, يجيك مثلا le cadre يجيبه لك un autre fournisseur, إذا فيه de l'éclairage ou le matériel électrique يجيبه لك un autre fournisseur, les freins يجيبه لك un autre fournisseur. المهم يعني imaginez-vous un vélo, أنا نهضروا على vélo, un véhicule, ناخذوا l'exemple à une voiture. أنا خدمت personnellement tout au début de ma carrière un petit peu في l'industrie automobile. باش une usine de montage de véhicules لازم لها à peu près 2000 sociétés intervenantes. C'est-à-dire باش تخدم طوموبيل, imaginez-vous une voiture لازم لك à peu près 2000 intervenants. d'accord, كل واحد يخدم حاجه. هذيك لا سوسيتي اللي تخدم لي سياج, لا موس تجيبها من عند ان فورنيسور, لو تيسو تجيبو من عند ان فورنيسور, لارماتور تجيبو من عند ان فورنيسور, لي بولون تجيبو من عند ان فورنيسور. ستادير ايماجينو فو غير لو سياج تلقى واحد 10 شركات خدمت باش صنعت هذاك لو سياج. ليرباغ اللي فيه اللي في لو سياج الداخل كيف يجيبوه من عند ان فورنيسور. ناخذوا الكابلاج تلقاو ا بو بري اون فانتين دونتربريز كي فورني هذاك الكابلاج. داكور, كاين دو كابلاج électrique, يعني l'électricité de puissance, ou le câblage تاع la commande وحده, des fournisseurs واحد اخرين. Les calculateurs dans un véhicule تلقاو ديلفي, du Bosch, du Valeo, المهم تلقاو ما شحال من fournisseurs. Les pneumatiques d'une série ou là d'un mois à un autre ou là d'une dimension à une autre, تلقى Michelin, تلقى Continental, تلقى Goodyear, تلقى. المهم يعني la complexité de la fabrication تاع un véhicule, باش تقول le véhicule انا صنعته, c'est pas possible parce que تلقى فيه واحد 2000 intervenants qui mettent la main dessus. Alors ما بالكم, imaginez-vous quand on parle de drones ou là d'avions de combat ou là de production navale ou là, imaginez-vous, c'est-à-dire le cas d'un véhicule, vous le décuplez par 600, 700, 800 fois. Donc une armée ou là, quelle que soit, même une société puissante, ناخذوا la société, comme exemple, ناخذوا la société مثلا, je vais citer comme exemple, allez, ThyssenKrupp par exemple, ou là une société par exemple qui fabrique des hélicoptères de combat, حاجه من هذا القبيل, تلقى هذيك الشركه qui fait le montage final عندها واحد 2000 sous-traitants من تحت, 2000 sous-traitants. C'est-à-dire le boulonnات يجوا من عند fournisseur, le Kevlar هذاك يجي من عند fournisseur, les réservoirs blindés spécifiques à l'industrie de l'armement, ماشي n'importe qui يخدمهم, يجوا من عند un fournisseur spécifique, عنده des moules spéciales, عنده des matériaux spéciaux يستعملهم. Le fournisseur اللي جاب هذاك الكيفلار واللي خدم هذوك لي بلاستيك كيف c'est des industriels de pétrochimie واحد اخرين. المهم لو كان تحسب باش تخدم ان هليكوبتر دو كومبا ولا ان افيون دو كومبا, تلقى قلت لكم واحد الي sont franchement يعني باش pour simplifier les choses نقول واحد 4000 ولا 5000 شركه كل وحده جابت ان كومبوزون سبيسيال, و لا فان هذيك لا سوسيتي اللي عندها الاسم يعني اللي خدمت هذيك الطياره مثلا, يعني لا سوسيتي فينال هذيك المي سون ستامب دوسو. بصح لو كان تبدا ديمونتي تلقى كل كابل فيه اون بوتيت اتيكيت تاع ان فورنيسور. C'est-à-dire c'est extrêmement compliqué. Mais quand tu as armé dans le monde, ou là aucune société puissante dans le monde, quelle que soit sa puissance, au niveau technologique ou machine ou formation, تقدر te remplacer 2000 ou 3000 ou 4000 ou 5000 fournisseurs. C'est-à-dire quand je vous dis fournisseurs, c'est-à-dire 5000 4000 usines. Mais est-ce que l'armée تاعنا تقدر demain, elle se dit tiens, je me fais fixe comme projet. نخدم un avion de combat, donc لازم ندير نأسس 5000 شركة. C'est pas possible. Ou les 5000 unités de production. Ce n'est pas possible. Au niveau gestion, الناس اللي خدمت في l'industrie, الناس مي ريبوندي والله العظيم je suis persuadé ما تقلدوا حتى منصب في الصناعة ما يعرفش واش معناتها الصناعة. الصناعة سي اكستريمون كومبليكي. باش تخدم ان برودوي فينال لازم لك واحد لي فاز, لازم لك واحد لي فاز دو فاليداسيون, لي فاز دو نورماليزاسيون, لي فاز دو تيست, لي فاز. الصناعة سي كومبليكي كيل كو سوا الصناعة. باش تخدم ان بالون دو فوت لازم لك واحد الميزيريا كي لو سوي, سي انكرويابل. هذا هو الميساج اللي حبيت نترونسميتيه لهاد الناس. سيتادير كي قلت لكم الجيش الوطني الشعبي تاعنا ما يقدرش يدير واحد الصوالح, بزاف حوايج ما يقدرش يديرهم وحده,
الناس قال لك وي راك تسب في الجيش ماشي راني نسب في الجيش سي با كيسيون دو كومبيتونس ماشي كيسيون دو كومبيتونس لوك هيد مارتينز اللي تخدم الاف 35 واللي خدمه الاف 22 واللي خدمه الاف 16 والاف 18 خدمت طائرات خدمت الاس ار 71 اسرع طائره في تاريخ الانسانيه اللي كان مخدوم 100% الطياره هذه مخدومه بالتيتان الناس كما كان التيتان كان في هذاك الوقت يعني سيتي ان ماتيريو اونكور سوز اكسبيريمونطاسيون هما ديجا في السبعينات خدموه يلون رياليزي الطياره هذه تلمون لا فيتاس تاعها elle se prolongeait de 30 سنتيمتر كانت تتجاعد ب 30 سنتيمتر واحد الاشياء ما تقدروش تتصوروا ايماجينيفو لي كونترانت سور الماتيريال هذاك باش ان افيون il évolue à sa vitesse de croisière ويتكسل ب 30 سنتيمتر على بالكم vous pouvez même pas vous imaginer يعني لا برويس تكنيك اللي قدروا يلحقوها في السبعينات ولوك هيد مارتينز عندها ابوبخي واحد 3000 فورنيسور في الامريكان ايماجينيفو لوك هيد مارتينز تمول لوطان بالماتيريال وتمول الولايات المتحده بالماتيريال اكبر قوه في العالم عندها دي درون سوبرسونيك عندها دي درون اوتونوم عندهم واحد الماتيريال داخل في علم الخيال اخوتي رانا نهضروا على السيونس فيكسيون حاجه ماشي دون كومبلكسيتي سيتادير انا افيك مي باز اندستريال كنقعد نخمم دي فوا لي برويس تكنيك اللي لحقوا لهم صدقوني غير جو بوغ باسكو نعرف الدومين انا شخصيا نعرف الدومين تاع الاندستري اون جينيرال سي اون بو يعني شيماتيزي ننخلع جو مدي كيفاش قدروا التيتان يتجاعد ب 30 سنتيمتر لا ستركتور هذيك تيان وتعاود كونت يروفيان ا دي فيتاس ان بتي بو سوبسونيك يعاود هذاك الماتيريال يعاود ياخذ بلاصتو ب 30 سنتيمتر يز ديبلاس vous imaginez la contrainte يعني ما اللي يكون قرا ان بتي بو لي ستركتور فيزيك ولا لي ماتيريو راسو يبوغي ايماجينيفو لحقوا في السبعينات هذا الشيء هذايا دوك وما بالو كان تايا الجيش تاعنا اللي الحق سي فري فو لو دير الحق واحد لو دوغري تاع لافونسمون او نيفو دي فورماسيون الحق الدوغري تاع موديفيكاسيون تاع سارتان زارممون روس الحمد لله لحقنا لواحد لو دوغري تاع لافونسمون او نيفو دي فورماسيون de l'utilisation تاع l'armement très honorable يعني الحمد لله عندنا du matériel de pointe russe qu'on pilote بصح باش تقول لي دو نهضروا بيلوتاج ومن بعد تقول لي يعني ريفابريكي هذا التيب دو ماتيريال راك حاجه واحده اخرى راك في فاز واحده اخرى داكور دونك انت راك تسوق طوموبيل tu utilises la voiture tu utilises un véhicule تقول لي طوموبيل اخر تكنولوجيا راني جو سي لا ميتريزي نسوقها سي لا فواتور لا بلو رابيد او موند سي لا فواتور عندها دي بيرفورمانس نعطيك بوغاتي فيرون راك تسوقها هذا ادميتو tu la maîtrises يعني tu l'utilises à la perfection بصح نقول لك حبيبي نعاود خدمها لي تشوف تقول لي لا جو با تقول لي لا حبيبي ما نقدرش نخدم انايا دبليو 16 ونخدم ان فيكول يعني ولي بنوماتيك لي كونترانت تاوعو يعني اللي لا مارك ميشيلان سي لا سول كي كابابل دو فابريكي دي بنو اللي يلحقوا 400 كيلومتر ما كاين حتى اوتر مارك في الموند كي ابري لا ريسبونسابيلتي دو هاد لا ديسيزيون هادي يعني لا سيكوريتي سور ان فيكول لو فيكول لو بلو شير او موند يعني الصناعه خوتي سي كومبليكي ما تخموش بالعاطفه الصناعه سي ان دومين كيما يقول لكم سي اون سيونس اكزاكت سي اون بو دير سا سيتادير فورنيسور assemblage test validation يعني au niveau de la normalisation ومن بعد يعطيك البيع الكليو يعني سيكون معقده الصناعه معقده جدا سيتادير رانا بعد لواحد الدرجه vous ne pouvez pas vous imaginer au niveau de l'industrie داكوغ مانيش نحكي لكم تجي شركه ولا تعطوا شونتيي لون سوسيتي تجي تمونطي لكم دي زوزين ومن بعد تفورمي كومون لوتيليزي هذيك لوزين انت راك تو في دو مونتاج ولا تخدم ميم حوايج دو او تكنولوجي وتروح فورماوك كومون يوتيليزي لي ماشين سيتو ماشين خدمت هذوك لي ماشين نهار اللي تخدم دوك لي ماشين وتدير لي ستركتور تاع لوزين ودير لي بروسيدور ودير دي زيكول سبيسياليزي لي فورميو على لي تكنيك تاع هذيك لوزين ودير لي بلون ودير لا ريشيرش في اللابوراتوار ودير واحد الصوالح سي كومبليكي الكفاءات الجزائريه نضمنها لكم جو بو فو لاسوري شخصيا جي كيما يقول لكم جي تريني à gauche et à droite j'ai fait différentes industries والله العظيم غير الكفاءات الجزائريه ما تقول لها ليش كاع في راسي ما تدخلها ليش في راسي راهم في
النقطه للنهايه. ما تقوليش هذوك اللي راهم في البلاد سون كابابل فير سكو في ان انجينيور الجيريان اللي تفورما في الخارج، ولا ان دكتور الجيريان اللي تفورما ويقري المهندسين في الخارج، عنده اون اغريغاسيون في الخارج ستادير دي زاكاديمي و دي مينيستير دو لونسينيومون في بلدان متطوره عطاو له لو دروا باش يقري. وانت تقول لي شيخ راهو يقري في البلاد ولا انا انجينيور خرج من البلاد، لو نومبر دور دو كور ماشي كيف لا فاليداسيون دي ديبلوم ماشي كيف لي زيكزيجونس او نيفو تاع لي سوتونونس و لي رابور فينو ماشي كيف التعليم في البلاد كسوا لارمي ولا جو سي با كي ولا اون ايكول بريفي ولا سكو فو فولي ما راهوش كيف. لو كان جا كيف لو كان رانا خدمنا حاجه اشياء خارقه للعاده، ولو كان لي ديبلوم تاعنا راهم دوموندي، ولو كان البلدان راهم يجوا عندنا يقولوا لنا طرحن باباكم نديروا دي بارتناريا افيك فوز ايكول، ما نبوبلييوش حنايا، ما نخدموش لي بروفي وما نبوبلييوش. داكور، كاين دي زالجيريان داروا دي بروفي، كاين دي زالجيريان داروا دي بوبليكاسيون، سيتي دي ديريكتور دو بوبليكاسيون دون دي كروند يونيفرسيتي. تكومباري للشيخ اللي قري في البلاد سي با بوسيبل، ولا تكومباري المهندس اللي خرج من الناس كاع يقولوها لك. هذا الانسان اللي كتب لي هذا الميساج هذا ما قراش ولا حابس ولا مانيش عارف، عنده واحد العقليه والميلونج كيما الدراري صغار، تهضر له على ان جوي تو ريكلام ان اوتر جوي. نهضروا على جوي، جو فيز مون سوجي ايتي بيان بريسي في لا فيديو اللي جازت، ايتي بيان بريسي. لو كان تدقق مع لو تيتر هذاك تلقى لو سوجي، ما تخرجليش اور سوجي تخلط لي انايا ولقيت صالح وليتا ماجور وانتم خونه وانتم ما تحبوش البلاد وحوايج من هذا القبيل. يعني براغماتيزم، لو براغماتيزم ولا رياليتي اي لو فاكتويل. هذا واش نطلبوا حنا بلادنا، هذا واش خاصنا. بوضياف الله يرحمه واش قال لهم قبل ما يقتلوا؟ قالوا بلدان باش فايتنا بالعلم. العلم ما راهوش عندنا، العلم كان عندنا يا دي سيكل الى سي ترانسفيري لدول اخرى. العلم خطانا احنا، بعد علينا قد السما على البحر. دونك مادام عندنا ديجا هاد لابروش ديجا باللي حنا اوني كابابل، الوغ كو نهار اللي تروح تقرا ايور ونهار اللي تروح تشوف العلم والتكنولوجيا ايور تو ترون كونت باللي كانوا يتمسخروا بينا اوني كابابل دو غيان دو تو. انا شخصيا اعوذ بالله من كلمه انا نحكي لكم على ما جام با بارلي دو موا. نهار اللي دخلت في صلب الموضوع وبديت ناخذ دي ريسبونسابيليتي وبديت كما يقول لكم ندخل في واحد يعني لي موديفيكاسيون دو دوكيومون، وعرفت غيالمون لي بروسيدي اللي يخدموا بهم، وشفت لي دات وقتاش لحقوا لهذا النظام. دي فوا والله العظيم كنت حاب نبكي يا خوتي. دي فوا يا دي دوكيومون جو فوزي دي ريشيرش هكذا باسكو كانت عندنا اون كونترانت، نجبد لي زونسيان بروسيدور نروح نشوف لي زارشيف ولا حوايج من هذا القبيل. نطول نلقى دوكيومون موديفي en 1962، c'est-à-dire البروفي اللي رانا نخدموا به ولا ينتج اكطوالمون وبيرفورمون تلقاه بروفي تاع 5 ans en 1949. يعني ايماجينيفو وقتاش فاتونا راهم ضاربيننا بعشرات وعشرات السنين، واحد النص قرن ابوبخي ولا قرن تاع ايفولوسيون، نص قرن ولا قرن. لا ريفولوسيون اندستريال سي ديكلونشي 200 ans. حنا مازال لا ريفولوسيون اندستريال ما صراتش عندنا حنا دون لي بيي مسلمون. مازال لو ماكسيموم اللي قدرنا نجيبوه سي كون كونتاكت دي سوسيتي اترونجير نعطيو لهم دون لور ديرول لو تابي روج ونعطيو لهم كاع الصلاحيات وكاع لي زافونتاج، ويجوا يدير لك لامبلونطاسيون دو لوزين ويحط لك لي ماشين يفورميك خدام يقول لك بدا تصنع كيك شوز كو لو بروفي ولي تيست تاعو لا فاز دو كونسيبسيون صرات في الخارج، ما تصراش عندك. جامي يدير لك سون دو ريشيرش عندك، يجيب لك هذاك لو موتور ولا يجيب لك هذاك الفيكول يقول لك ماتنون تو بو فابريكي باسكو هو رونطابيليزي في بلادو، راهو يلي اون تران ديفلوبي اوتر شوز باش عطالك لو دروا ماشي دو كونسيفوار، يعني دو رودوبليكي هذاك لو موتور. سي راهو ديفلوبا حاجه واحده اخرى اللي فايته 10 سنه 15 سنه. يا خوتي ولوا لعقلكم كومون دير. يعني ما راناش نسبوا في الجيش تاعنا بوان دو لا، الجيش تاعنا ترقى الحمد لله الى افونسي، عندنا دو ماتيريال دو تكنيسيتي، بصح مازال رانا بعاد على لا فاز تاع الصناعه تري لوان. درت لكم واحد لا فيديو قديمه شويه وين هضرت لكم ولا تشفاو يا كالكو موا تصا والله ما شفيت، جو في سي لا روتروفي دو فو لا ميت في لو ليان. هضرت لكم على
les contrats, le pistolet Caracal, avec le véhicule blindé de transport de troupes Nimr, les frégates اللي شراتهم l'Algérie على القطر à la base c'était Tyson Groups. كاين الناس كيف هذيك لا فيديو سبوني انا حبيت نفهم حاجه حبيت جو يعني comprendre quelque chose. Comment ça se fait نخليكم ديروا لا ديدكسيون وحدكم. Comment ça se fait donc هذا البيستولي كاراكال هذا اللي خدمو سي ان اوتريشيان لو كونسيبتور تاعو سي ان اونسيان بوليسيي اوتريشيان خدم عند جلوك وخدم عند دي مارك من هذا القبيل ديسينا ان بيستولي جوزو في كاع لي تيست لا باتري دو تيست كونترينيونت pour la يعني au niveau des normes allemandes في لي ستون دو تير اي تو خدم هذا البيستولي لا ديسيني خرجوا من راسو avec des matériaux composites. حنا الجزائر كان خاصنا نبدلوا سلاح قال لك لا فوالا كان عندنا توكاريف والماكاروف utilisé في l'armée algérienne قال لك maintenant il nous faut un pistolet matériaux composites léger performant. وعلاه راحت لارمي انا هذا السؤال جو ملي سو لي بوزي ما فهمتش وعلاه راحت لارمي الجيريان غري غري راحت لقطر شرات كابوس اللي خدموا ان اوتريشيان. كاين ناس يقولوا لي نو قطر هي اللي شراته نو expliquez comme comment ça s'est passé. L'armée algérienne a demandé au Qatar de نحوس سلاح قطر produit rien خدموا والو راحوا لواحد الصالون انترناسيونال في الالماني لقاو هذا الانسان عنده ستوند قالوا له شحال البروفي وكاع يعني يشريو عليه كاع الاخر لا سوسيتي تاعك تولي تخدم لنا كابوس قال لهم كالكو مليون دو دولار راحوا شراو كاع داك البروفي ايزون راباتريي لا بيرسون هادي دار اون يوزين ماشي اون يوزين يعني اون بوتيت اونيتي دو فابريكاسيون باش كي لور بيرمي دو لي برودوير ان تي بو باش يعطيوهم ا ليسي ا دي كليون ايفونتويل سيتادير الجزائر عطات لهم الدراهم باش راحوا شراو هذاك البروفي وعطاو لنا هما لا ليسونس دو فابريكاسيون. اوكي هذا السؤال الاول. تايزون كروبس لو شيفر دافير تاعها انويل il est de 1 milliard et quelques. هذه تخدم كلشي يفابريك لي اسانسور يفابريك ان تي بو تو d'accord ils sont dans la mécanique en général l'industrie mécanique. chiffre d'affaires 1 milliard et quelques. l'état algérien راح جازم ان بيرو سماسره يعني في القطر ان بيرو تاع وساطه في قطر راحوا نيغوسياو لنا دو فريغات شحال شريناهم 1 مليار et quelques c'est-à-dire chiffre d'affaires complet تاع تايزون كروبس. دوك السؤال مطروح اسكو اون سوسيتي يعني تطلب لك سومه pour un équipement هذاك السومه elle équivaut à son chiffre d'affaires annuel. Ça me paraît bizarre. Donc نخليكم vous déduisez. النمر عندنا حنايا لي روس لي زالمون لافريك دو سود البرازيل كاين الاف البلدان لي بيي تاع لونسيان بلوك دو لاست يخدموا سو تيب دو فيكول. وعلاه رحنا نيغوسينا مع قطر وقطر راحت شرات بروفي كيف من اون سوسيتي اوروبيان وعاودت لا راباتريي الوغ ما حاطينش فيه ان فيس لداخل. دوك هاد الاسئله هادو جو ملي بوز. هاد لارمي انتيغر تاعنا لارمي انتيغر اللي تعرف نيغوسي لي كونطرا فهموني هاد الملايير دولارات وعلاه ايزون ترانزيتي بار لو قطر دوك هاد الناس اللي يكتبوا لي ميساج وفيف قايد وفيف ليتا ماجور مانيش نحكي على لارمي ما تكونفونديوش قلت لكم انا لارمي من عندي سي فو ريغاردي مي زونسيان فيديو سي من الجندي الكولونيل او دلا سي اوتر شوز سي لا فاس سومبر تاع نوتر ارمي. دوك فهموني وعلاه الوساطه القطريه. دوك الجزائري ما يعرفش راح ينيغوسي مع لي زالمون باش يشري ان بلاندي ما يعرفش ينيغوسي مع لي زوتريشيان باش يشري ان بروفي تاع كابوس ما يعرفش ينيغوسي مع تايزون كروبس ولا مع ما نعرف شركه اخرى عالميه نرويجيان ولا ايطاليان باش يشري دي فريغات. وعلاه جزنا من القطريين. سؤال مطروح ان تري غرو بوين دانتيروغاسيون et je vous laisserai faire la déduction. اللي لقى الحل يكتب لي الميساج. D'accord. Donc, comme juste un petit indice, le Qatar, c'est un des seuls pays dans le monde où les finances ne sont pas contrôlées. Tu peux te bishkara ou te bishkara sans problème. Donc, je vous laisse maintenant faire votre déduction tout seul. Donc, moi, je fais l'armée. À l'année, je me pose des questions. Comment que ça se fait que qu'il y a des salons à l'armement léger, il sera partout, pratiquement dans tous les pays européens, l'Amérique du Nord.
تروح تلقى des petits fabricants تبعوني باش نقول لكم des petits fabricants يخدموا des armes très performantes هو ديسيناهم c'est des petites sociétés t'as des fois 15-20 personnes يخدموا des petits pistolets très très performants وعلى لا ديليغاسيون الجيريان ما راحتش ديريكت لهاد لي صالون لا با ديمارشي لي صالون وشافت ان بيستولي تجو سياتو في ستوند وتقول هاد الكابوس مليح منا حبيبنا الشركه تاعك شحال هو بالك ديفلوبا كلش ب 500,000 يورو ولا 1 مليون دورو يبا تفيكسي ان بري يقول لك انا اسمع حبيبنا جو تو لاشتو نبيع لك كاع الشركه تاعي بكاع بروفي كلش لي بلون ايتو نبيعهم لك ب 5 6 مليون هو الوغ كيل انفيستي 1 مليون تجي تخلصو و تو راباتري هذيك لا سوسيتي بلي بلون بالصوالح تاعها ويجي تو الكونترا في الكونترا باش يتفورم لي جون وتولي عندك اون ريال اندستري انتيغري بور لا فابريكاسيون دو بيستولي وعلى جزنا من القطر الوغ كو القطر دوبي كون تخدم بالسلاح دوبي كون يفهموا في السلاح سي ان بروتيكتورا دونك خاوتي جو laisse vous يعني vous me trouvez la solution d'accord je vous dis à très bientôt inchallah والسلام عليكم